السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ جناب، آج 10 بکران دی ماشاءاللہ لاٹ لیا دی تے ویڈیو نار میں ویڈیو سکپ نہ کرے کہ انشاءاللہ بھائی نو اچھی طرح انفارمیشن دیاں گے تے ماشاءاللہ سونے خوبصورت ماشاءاللہ بکرے نے تے ریٹ بھی انشاءاللہ بالکل مقبول اور زیادہ مناسب تے جناب وزن دی گل کیتی جاوے جناب 35 کلو 38 کلو اور 40 کے جی دے 40 تو ود سکدے کٹن گے نہیں انشاءاللہ تے کوئی غلط بیان نہیں کرنی جی ہے 30 کلو بکرا ہو تو 35 کلو بنا دیے نہیں بھائی تسی ساڈے کول خود بھی آ کے لے سکدے ہو میری لوکیشن ہے لڈن شہر ضلع وہاڑی لڈن میں اڈے تے یو بی ایل بینک اور پی ایس او پمپ دے سامنے اتے تسی آؤ آ کے تول کے ہی لے کے جا سکدے ہو تے ریٹ بھی انشاءاللہ بالکل مقبول ہوئے گا تے لو بھرا پہلے نمبر تے ماشاءاللہ جوڑا آ گئے نے جوڑا جوڑا کر کے وکھاونا ہے خوبصورت اور ماشاءاللہ نیاب تحفے نے شروع تو جناب جانوں نو چارہ وغیرہ کھوا کے وکھا رہے ہیں کہ ماشاءاللہ تو پتہ لگے کہ صحت مند اور ماشاءاللہ ایکٹیو نے اور ماشاءاللہ پیور کھٹے مکھی چینے ماشاءاللہ پٹھورے ہی نے تے ریٹ بھی بالکل مقبول ہو سی حالانکہ یہ نال دے بلا تسی منڈی دا وزٹ کر دے ہو یا تسی کسے ایالیہ کول پوچھ دو تو بڑے ریٹ ہوندے ہیں تے لو بلا تازہ دانت کٹی کھلو تے تھلوی سر تے چیک کر سکدے نے تو انہیں سکے بھائی ہیں تے لو بلا منہ دو دان دے تے لو بلا ٹور پھیر کے بھی کھا رہے کوئی لنگڑا لولا نہیں صحت مند جانور نے حالانکہ جناب یہ نال دی منڈی چ تسی ریٹ پوچھو تو کم از کم 1,20,000 دی جوڑی دا کر سکدے لیکن اپنا بالکل مقبول ریٹ نے تے لو بلا اس تو بعد دوسرے نمبر تے جوڑا آ گئے نے کالا مکھی چینا اور لال مکھی چینا جناب خوبصورت ماشاءاللہ پٹھورا ہی نے اور زندہ ویٹ جڑے ہیں میرا 38 تو 40 کے جی ماشاءاللہ زندہ ویٹ ہے تے تازہ دو دان دی نے کوئی چوگے چھگے نہیں بھرا خوبصورت ماشاءاللہ بکرے ہی نے تے ویکھو کتنے وزنی بکرے ہیں پے بھرا تسی خود بھی چیک کر سکدے نے تسی خود آؤ آ کے ویکھ کے لے جاؤ میں لوکیشن ہی اپنی دس دیتی ہے تے ریٹ دی گل کیتے ریٹ ہی بالکل جائز اور مقبول ہو سی انشاءاللہ کوئی زیادہ ریٹ نہیں ہوندا تے لو بھرا ماشاءاللہ اے بکرے چیک کر سکدے نے ایک بکرا جڑا پیا وہ جناب 35 تو 40 کے جی دا ہے تے ایک 40 تو 45 کے جی دا جڑا اے بکرا جناب چیک کر سکدے نے ٹھیک ہے بھرا تے اے جڑا بکرا 35 تو 40 کے جی دا ماشاءاللہ خوبصورت ماشاءاللہ بکرے ہی نے تے ریٹ دی گل کیتی جاوے ریٹ جناب کتنا کر رہا ہے کوئی 45,000 نہیں 40,000 نہیں صرف جناب 35,000 روپیہ ریٹ کر دے پے تے 35,000 ہی کوئی فکس نہیں نے باٹا ریٹ بھرا نہیں ہے یہ نہیں کہ سٹمپ لگ گئی ہے پھر بھی پیار محبت خالص ہے تے لا بھرا حسن خوبصورتی تہاڈی اکھاں دے سامنے ماشاءاللہ جتنی بندہ تعریف کرے فائدہ کوئی نہیں ماشاءاللہ حسن والے پٹھورے نے زندہ ویٹ 40 کے جی گرنٹی شدہ اگر وج جائے بھی 44 ہو جائے وہ تو نصیب 40 کے جی کنفرم ہے خوبصورت ماشاءاللہ بکرے نے تو تازہ دو داندی نے کوئی جڑنا کھیرے پٹھورے نہیں نے تو لو بھرا ٹور پھیر کے بھی کھا رہے ہیں کہ ماشاءاللہ صحت مند شروع تو ٹور پھیر کے بھی کھائیں اس تو بعد بھی ماشاءاللہ ٹور پھیر کے بھی کھا رہے ہیں کہ بھراواں نوں پتہ لگے کہ صحت مند اور ماشاءاللہ ایکٹیو ہیں تو بندہ ہی نال کھڑا کرنے کے تو ہائٹ کردا بھی پتہ لگے ماشاءاللہ اے بھی ماشاءاللہ بکرے چیک کر سکدے نے یہ ناندہ زندہ ویٹ بھی 35 تو 40 کے جی ہے جھوٹ نہیں بولنا جی 45 کے جی نے جی وہ کے جی ہے نہیں بھائی 35 تو 40 کے جی 35 کے جی گرنٹی شدہ اگر بچ جائے وہ تھوڑا نصیب ہے بھائی لیکن جو گرنٹی دیں گے انشاءاللہ وہ بھی کھوا پیوا کے یہ بھی تو واضح گل کر دے بھی آپ کچھ بھکے تول لین نہیں بھرا تو لو بھرا دو داندی نے تو اے جناب بالکل داند ہلائی کھڑا جناب کیونکہ جو بھی انشاءاللہ گل کران گے گرنٹی شدہ اور کنفرم گل کران گے بھرا یہ بھی دھندا ہو جیسے اگر نہ ہو قابل واپسی اس تو وڈی شولٹی کو نہیں تو جس بھرا نو چاہیے جناب پوری لاڈ سکرین تے نمبر چلتا پھر اس سے رابطہ کریا ہے انشاءاللہ اللہ دے فضل و کرم پیار محبت رہا جی میں بھرا خوش ہو سکتا